بسم الله الرحمن الرحيم. الدرس الثالث عشر. الجرس رينج. الوحدة الخامس خامسة خامسة الوحدة الخامسة الحوار تتعلق طارق. استمع يا زكريا، ما هذا؟ listen وزكريا، what is this؟ زكريا، هذا صوت الجرسي. this is sound of ring. Yes, sound of the bell. Sound of the bell. This is sound of Tariq, isra' ya Zakaria. Isra' run. Sorry. Asri' Asri' هاري يو زكريا هاري وزكريا. زكريا أسرع. هاري وزكريا أو هاري وطارق. ثالث طارق، انظر الأستاذ في الفناء. فناء من كورتيارد The teacher is in courtyard. زكريا يا ساتر. يا ساتر من ستار لگا ایک نام ہے نا the name of Allah is ستار from that is ملفائل is ساتے basically the one who conceals our mistakes or sins جو ہمارے غلطیوں پر پردہ ڈالتا ہے الأستاذ، أنت متأخر يوم. Today you are late. يا طارق أو طارق. طارق آسف يا أستاذ. I'm sorry teacher. الأستاذ، اسرع إلى الفصل. Hurry to the classroom. Yes, hurry to the class. Okay. الأستاذ، وأنت متأخر اليوم يا زكريا. And you are late today, oh زكريا. زكريا آسف يا أستاذ. آسف. I'm sorry, oh teacher. الأستاذ، the teacher. أسرع إلى الفصل. Hurry to the classroom. طارق وزكريا. طارق وزكريا حاضرون يا أستاذ. حاضرون present. Yes, okay. Okay, oh teacher. Okay, oh teacher. حاضرون يا أستاذ. Okay, oh teacher. الثاني تدرب. Practice. ما هذا؟ What is this? هذا جرس. This is a bell. أين عثمان؟ Where is عثمان؟ عثمان في المسجد. عثمان is in the mosque. ما هذا؟ What is this? هذا ملعب. ملعب. This is a playground. أين ثريا؟ Where is ثريا؟ ثريا في الفصل. ثريا in the classroom. انطق. الدرس الرابع عشر. أربعة عشر.
لسن تدريبات اكسرسايزز الوحدة الخامسة. तो यहाँ पर चैप्टर जो है मोनस है, तो यहाँ पर हमने वो काउंटिंग हमने मुजक्कर लगानी है ना मैस्कुलिन। नहीं, वो काउंटिंग होती है, ये ऑर्डिनल काउंटिंग है। वो जो आप कह रही हैं वो सिंपल काउंटिंग के लिए होता है रूल। ऑर्डिनल काउंटिंग में नाथ से पता लगा सिस्टम होता है। इस तब्दील replace and added the number تسعة عشرة أحد عشرة. ثالث الأصوات والحروف the sounds and the letters. زرافة زرافة زبرا جيراف، زرافة زر بطل زمارة زمارة. زمارة مارا. ये क्या है सर फ्लूट, स्पेलिंग? FLUTE। इसको सर वो जो वो क्या कहते हैं बाजा बांसुरी बांसुरी, बांसुरी होती है ना, उसकी एक किस्म है ये, सीटी सी मारने के लिए इस्तेमाल होती है। زمارة ثعلبون ثعلبون فولك مي فوكس، فوكس ثعلبون سلجون سلجون آيس نو نو الجنة बर्फ को कहते हैं। सुनो, सोलर सोलर बॉय وسطن يا بس وسطن وزتون وسطن وسطن بك इसको वैसे गूस कहते हैं या गीज कहते हैं, बता क्या कहते हैं सर की किस्म है ये, बता की किस्म ऐसे कहते हैं गूस, GOOSE। जी ओ وزوء وزوء الدرس الخامسة عشرة الدرس الخمسة عشرة خامسة عشرة، خمسة عشرة الدرس الخامسة عشرة تدريبات الوحدة الخامسة تكلم تكلم में हमने अपनी इसमें तरफ से करने के से सवाल पूछते हैं कि अहमद कहाँ है, अहमद मुसल्ले में है, फातिमा कहाँ है, फातिमा लाइब्रेरी में है। इसरार तस्वीर के हिसाब से एक सवाल जवाब करना है। अहमद और أحمد في المصلى في المسجد أين فاطمة فاطمة
في المكتبة؟ أين ياسر؟ ياسر في الملعب. أين خديجة؟ خديجة في ال في الجاردن. في الحديقة. في الحديقة. انطق. مجلس السوري. ولد صعبان. زمارة. زمارة. سالة. ثعلب. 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 رز. ويزا. اوكي. رزة. رزة. زرافة. زرافة. اوكي. اسكتر. اسكت شورت. الدرس السابع عشر. تدريبات. الوحدة السادسة. تعال نتكلم. Let's talk. نتكلم. لا يكلم. Let's speak. Let's have a conversation. Transition. الأصوات والحروف. ياسمين. ياسمين فلاور. جاسمين وكاتب انجلش ميسج. جاسمين كاتب. جاسمين. يرسمون. يرسمون بينتينغ. He's drawing, he's painting, okay. يدون هاند. العدد. العدد 11 و 12. انطق. الدرس 18. تدريبات. الوحدة السادسة. تكلم. تكلم. بولو سبيك. أحمد دخل في الفصل. استنسى. اوكي. أحمد دخل في الفصل. فصلي. الأستاذ يتعلم. نو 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 I am entered the class. The teacher asked, where were you? He says, I was in the musalla. Then he asked about another person, Ali. Where is Ali? Ali is in the playground, like this. Teacher, yes, alu. Alustazo, yes, alu. Alustazo, yes, alu. Aina anta. Aina kunta. Kunta, aina kunta. Al-Ahmadu. Ana fil musalla. Kuntu fil musalla. Kuntu fil musalla. المسلة. أين كنت؟
كنت في المصلى. أين ياسر؟ الأستاذ يسأل أين ياسر؟ تلاميذ جهاتنا. بس سمبل التلاميذ كان مين؟ تلاميذ ياسر في المدرسة، في الملعب. ثالث، أعيد الكلمات مع إضافة ال قبلها. أعيد، repeat the words with إضافة with In the addition of al before them. with the addition of Al alif lam al. and before it. القمرية والشمسية باستخدام الصورة. ألف لام letter of lunar and ألف لام هل القمرية نعم أف شمسية with the use of pictures. باستخدام الصورة بين the use of picture. By using the pictures. By using the picture. المركب المركب، النيل. الخريطة النيل اوكي الخريطة I think الخريطة map الخريطة الخريطة الأسد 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 الإهانة الغصن الريشات. الجمل جمل البيز الولد الشمس السور الثور الثور النظارة رف الرف الرفو ايه الرفو الرف الليمون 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 الزرافة زرافة الزرافة الثعلب الثعلب
تدريبات ما قبل الكتاب. البحث الصمت. الدرس التاسع والعشرة. تعارف introduction. البحث السابع الحوار dialogue. المدرس the teacher السلام عليكم. Peace be upon him. No, upon you. Peace Peace be upon upon you. you. Peace be upon you. الأولاد the children. وعليكم السلام. And peace be upon you too. يا أستاذ و teacher. المدرس هذا عبد الله. This is عبد الله. هو باكستاني. He is باكستاني. المدرس the teacher. يا عبد الله و عبد الله. هذا باسم. باسم هو إندونيسي. This is باسم. He is Indonesian. Abdullah, Ahlan Basim. Welcome Basim. Basim, Ahlan wa sahlan Abdullah. Abdullah, Ahlan wa sahlan Abdullah. Habil kama fil misalain al-taliyain. Change the following examples. كما في is it As in is the it following two examples. change the following Convert. convert Convert like in the following two examples. convert in the following example. مثال أول. عبد الله تلميذ. عبد الله is a student. هو تلميذ. He is a student. مثال ثاني. باسم إندونيسي. باسم is Indonesian. هو إندونيسي. He is Indonesian. محمد أستاذ. محمد is a teacher. هو أستاذ. is teacher. عبد الله باكستاني. عبد الله is باكستاني. هو باكستاني. He is باكستاني. باسم تلميذ. باسم is a student. He is a student. هو تلميذ. He is student. المدرس جديد. The teacher is new. هو جديد. He is new. محمد إندونيسيا. محمد is Indonesian. هو إندونيسيا. He is Indonesian. حسن تلميذ. حسن is a student. هو تلميذ. He is student. ثاني. أجر الحواري كما في المثال. أجر Start. is it Start. start Start. जारी start करो, शुरू करो. start the The dialogue. dialogue. The dialogue like in Like in the example. come on like Abdullah Basim.
M meme means Mudaris. Mudaris gives the two names Abdullah and Basim. بليز تلميذ الأول أهلا عبد الله ويلكم عبد الله. تلميذ الثاني أهلا وسهلا باسم ويلكم باسم. محمد علي عبد العزيز أهلا عبد العزيز أهلا وسهلا زكريا أهلا أحمد أهلا وسهلا عدنان أهلا محمود أهلا وسهلا حسن أهلا عبد الله أهلا وسهلا باسم الدرس الـ20 تدريبات الوحدة السابعة استبدل كما في المثالين استبدل يعني بس Replace. replace like in the examples Two examples. عبد الله باكستاني أحمد عبد الله باكستاني أو أحمد باكستاني مثال الأول محمد باكستاني. مثال الأول محمد باكستاني أو محمد كويتي محمد إندونيسي. محمد إندونيسي أوكي محمد إندونيسي أو أحمد باكستاني Ahmad Andonesi, just replace the word which is written in the bracket, nothing else. Ahmad Andonesi. أحمد إندونيسي Then. إندونيسي أو أحمد كويتي محمد كويتي Ahmad Kweti, just أحمد replace the word which is in the bracket. أوكي Ahmad Kweti. أحمد كويتي علي كويتي ماليزي ماليزي أحمد علي ماليزي علي ماليزي علي. علي ماليزي عبد العزيز عبد العزيز ماليزي ماليزي نيجيريا نيجيريا علي نيجيريا عبد العزيز نيجيري. عبد العزيز نيجيريا قبل كما في Waiting المثالين is about to end, only few seconds are left. Waiting khatam hone wali hai.